کیریکولم، داسہ اوتے پین اپڈیٹ کریر تا۔ وختی تو دا کیریکولم اردو ٹی اسکہ۔ داسہ اوتے ایون انگلش ٹی داتے کنورٹ کریرک۔ ننا ٹوٹل کیریکولم کہ ارے، فرسٹ کلاس آن ہلیس میٹرک اسکا داسہ ٹوٹل انگلش مس۔ وختی گڑاس اسکول آک انگلش ٹی اسرہ، گڑاس اسکول آک گورنمنٹ نا اردو ٹی اسرہ۔ مگر داسہ 100% گورنمنٹ the policy تخا کہ ٹوٹل اسکول آک کہ ارے، انگلش نظام تعلیم کہ ارے، رائج مریک کیاتے۔ تو بکس آک فری ءُ، حالانکہ قیمتی بکس ءُ، بھاز ایکسپینسو ءُ۔ داتا فیس افک گورنمنٹ اسکول نا، ہچو فیس اس if, free of cost. ہرا اسٹوڈنٹ کہ انرول کیک تینے، ہرا والد صاحب دا خواہک کہ ای تینا اسٹوڈنٹ ءِ، ای تینا چنا ءِ انرول کرفے، تو اے فری آف کاسٹ تینا چنا ءِ انرول کرفے گورنمنٹ اسکول آتیٹی۔ دا اسہ پلس پوائنٹ۔ مسٹمیکو دادے کہ اکثر اسکول آتیٹی یونیفارم نا باقاعدہ بجٹ بریک۔ اے یونیفارم ہم فری آف کاسٹ ہراکہ نیڈی اسٹوڈنٹس آکو اے چناتے تننگک۔ باقی داڑان علاوہ کہ ارے، محترمہ راحیلہ حمید خان درانی صاحبہ کہ as a MPA، education minister ءِ، اے the field it بھاز کاریم کننگ، بھاز زبردست اسہ، نی پا کہ اسہ ریولوشن اسے۔ داڑان علاوہ ننا بھاز ایکسپرٹ ءُ سیکرٹری لال جان صاحب ءِ۔ اے ماشاءاللہ بھاز بہترین، درو من خود اوتا ٹریننگ میٹنگ ہم اسکہ ہندا حوالہ it. Director Khetran صاحب ءِ، اختر محمد کھیتران صاحب، او ماشاءاللہ ایفرٹس کننگ ءِ۔ باقی ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر نصیر علی شاہ صاحب داتا میٹنگ اسکہ۔ تو اوتا ہم ہندا کوشش ءِ کہ ہرا اسٹوڈنٹس آک ننا انرولڈ افس، داسہ ای بریو ہمو پوائنٹ آ کہ 31 لاکھ اسٹوڈنٹس کہ پیشن ءُ، ہندا پوائنٹ آ اوتا میٹنگ اسک کہ ہرا کہ ننا انرولمنٹ ءِ، اے ریشو ننا کم ءِ، وجوہات آک تا انتو۔ تو اوتا فوکس ہم ہندا اسکہ، باقاعدہ نن تو میٹنگ کریرک، ننا ڈسٹرکٹ ایجوکیشن آفیسر نصیر علی شاہ صاحب بسک ننے آ۔ نن تو میٹنگ کرے باقاعدہ کہ نمے فوکس کروئی کہ نیو اسٹوڈنٹس انرولمنٹ آ بھاز زیات فوکس کروئی نمے۔ داخلہ مہم ہم ہر ڈسٹرکٹ اٹی چلینگ اٹی، ڈی سی دانا زی آ کوشش کننگ اٹی۔ جمیل صاحب، انت سر تو بھاز